بسم الله الرحمٰن الرحيم جيئن ته آئون آهيان ڪامران خان ڊيو ۽ اوهان منهنجو يوٽيوب چينل جيڪو آهي ڏسندا رهو ڪامران ڊيو ۽ نظم آهي علي روشن شيخ جو جيڪو بهترين نظم آهي ۽ هو هڪ ڪوڙن ماڻهن کي هن ڪل مون سان اڄ توسان ڪوڙا ماڻهو ڪنهن جا ناهن مطلب خاطر نوڙي ملندئي ٻيو ته ٺهيو پر پير به چمندئي ڏندڙا ڀيڙ ڏندڙا ڇڪي ڀاڪر پائن، ڪوڙا ماڻهو چنڊ سان جهيڙو، سج کي گاريون، هردم هٿ ۾ ڪک جون کاريون، مت جا موڳا وير وڌائن، ڪوڙا ماڻهو ڪنهن جا ناهن. بسم الله الرحمٰن الرحيم جيئن ته آئون آهيان ڪامران خان ڊيو ۽ اوهان منهنجو يوٽيوب چينل جيڪو آهي ڏسندا رهو ڪامران ڊيو ۽ منهنجي فيسبوڪ I D آهي ڪامران ڊيو ۽ منهنجو انسٽاگرام I D آهي ڪامران ڊيو ٽڪ ٽاڪ I D آهي ڪامران ڊيو منهنجو يوٽيوب چينل ۽ انسٽاگرام فيسبوڪ کي ائين فالو ڪندا ۽ مختلف پوسٽيون پوسٽيون به اينديون آهن منهنجون ۽ ان کان بعد ۾ جيڪو اڄ اسان توهان کي ٻڌايون پيا اهو هڪ نظم آهي علي روشن شيخ جو جيڪو بهترين نظم آهي ۽ هو هڪ ڪوڙن ماڻهن کي هن هن شعر ۾ پڌرو ڪيو آهي ۽ ڪوڙا ماڻهو ڪوڙن ماڻهن تي هن وي وي آء پي هڪڙو نظم لکيو آهي چوي پيو ڪل مون سان اڄ توسان ڪوڙا ماڻهو ڪنهن جا ناهن ڪل توسان اڄ مون سان ڪوڙا ماڻهو ڪنهن جا ناهن مطلب خاطر نوڙي ملندئي ٻيو ته ٺهيو پر پير به چمندئي واه واه مطلب خاطر نوڙي ملندئي ٻيو ته ٺهيو پر پير به چمندئي ڏندڙا ڀيڙ ڏندڙا ڇڪي ڀاڪر پائن ڪوڙا ماڻهو ڪنهن جا ناهن. چنڊ سان جهيڙو، سج کي گاريون، هردم هٿ ۾ ڪک جون کاريون، مت جا موڳا وير وڌائن، ڪوڙا ماڻهو ڪنهن جا ناهن. تهمت جون تلوارون هٿ ۾ ڪيئن ڏٺاسين سچ جي سٿ ۾، ڪوڙ تي بيٺا سنڌرا ساهن، ڪوڙا ماڻهو ڪنهن جا ناهن. ڊاڙن جو هو ڍير تي بيهي، ڊاڙن جي هو ڍير تي بيهي، نچندا هڪڙي پير تي بيهي، پاڻ سوا هو ڪٿ پئي، پاڻ، پاڻ سوا ڪٿ ٻئي کي ڀائن، پاڻ سوا هو پاڻ سوا ڪٿي ٻئي کي ڀائن، ڪوڙا ماڻهو ڪنهن جا ناهن، پئسي سان آ پيار هنن جو، پئسي سان آ پيار هنن جو، پيس. پئسو ئي آ يار هنن جو، تنهن سان وڙهندا جنهن جو کائن، ڪوڙا ماڻهو ڪنهن جا ناهن. هر هڪ تي هو وار ڪندا آهن، پنهنجو بڻ نروار ڪندا آهن، جڳ سان بيٺي جهيڙا لائن، ڪوڙا ماڻهو ڪنهن جا ناهن. الزامن سان الرڻ کان پوء پئسن سان هن پرچي پوندا. الزام الرڻ کان پوء پئسن سان هن پرچي پوندا. بيهي ڀر ۾ ڪوڙ تي باهن، ڪوڙا ماڻهو ڪنهن جا ناهن. وري چئي ٿو. ڪوڙ پلنگ تن، ڪوڙ پلنگ ٿن ڪوڙ جا چادر، ڪوڙ پلنگ تن ڪوڙ جي چادر، ڪوڙا ويهاڻا ڪوڙ جو بسترو، هردم ويٺا ڪوڙ ڪمائن، ڪوڙا ماڻهو ڪنهن جا ناهن. ڪوڙ سان ڪوڙ سان تنهنجا ڪن ڪن ڀرن هو، ڪوڙ سان تنهنجا ڪوڙ سان تنهنجا ڪن ڀري هو، مون کان ويندئي دور ڪري هو، پاڻ تي ڪنهن سان ڪيئن نڀائين، ڪوڙا ماڻهو ڪنهن جا ناهن. هي بهترين نظم هيو. ڪلهه مون سان اڄ توسان، ڪوڙا ماڻهو ڪنهن جا ناهن. هي بهترين نظم آهي. نظم هيو علي شيخ روشن جو جنهن ڪوڙن ماڻهن کي نروار ڪيو آهي ۽ انشاء الله اسان توهان کي اڳتي به بهترين نظم ۽ وڊيو وغيره ڏينداسين ۽ ۽ اسان سان جڙيا رهنجو ۽ اسان جو يوٽيوب چينل آهي ڪامران ڊريو آفيشل منهنجو يوٽيوب چينل آهي ڪامران ڊريو ۽ ان کان علاوه منهنجي فيسبوڪ I D پهريون به مون اوهان کي ٻڌايو ڪامران ڊريو انسٽاگرام ڪامران ڊريو ۽ ٽڪ ٽاڪ I D آهي منهنجي خان ڪامران ڊريو اتي فالو ڪندا ۽ توهان کي بهترين وڊيو ملندا منهنجي يوٽيوب تي فيسبوڪ I D تي بهترين پوسٽون ملنديون توهان کي پڙهڻ جي لاء ۽ اوهان دوستن جو ساٿ هوندو ۽ انشاء الله ۽ اسان جو ڪامياب اسان ضرور ڪامياب ٿينداسين اوهان دوستن جي دعائن سان ۽ وري انشاء الله نيڪسٽ وڊيو سان گڏ ملنداسين الله وائي.